من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. بسم الله الرحمن الرحیم و بالله نستعین. هر کسکی بوید گناه دوی جیب چن و گناه دوی نمینن بلا بردوام بد سروان ذکر تنه. او جی اونا سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. چارن سبحان الله الحمد لله ولا اله الا الله والله اکبر. پیغمبر علیه الصلاة والسلام در حق وان داد بجد ان سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر بجد تنفض الخطايا كما تنفض الشجرة ورقها. حديث حسن. بجد اوه گنه جد بن گنه مروی کاچوا بلگش دارد كفت نامینت بیوه بجد آها وصا گنه مروی جد چن. هکر نوکه تو داره که ببینی اف دارا هنه تجی بلک بیوه بن ترابی اوه دارا هنه همی بلگا جیوکی بس چق بمینن دی پاقش مینت آها وصا گنه مروی دی جه چن اوان چار ذکره هنه سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. هکر تو شول کربی ادبر شولی رابج سبحان الله والحمد لله ولا اله الا الله الله اکبر. هکر تو جنک بی تو آمانا بشوی وی ذکریت بر رابجه. هکر تو موظف بی سر کمپیوتر دی تمجال هبت توی بخوا بیجی. هکر تو حرز بی ات حرزی دا تو شی وی ذکری هنه بیجی. بردوام انسان شید و جا هکر تدوید گنه تا نمینن و جیب چن بردوام بس سروان هر چار پیوا سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. اوه گدنا پیغمبری هی پی علیه الصلاة والسلام کد بیجد گنه ها جید بد هر وکی دار چوا بلک جید کون و پاقجد بد اها وصا بشر پاقجد بد اش گنه ها. و هم دعاش خود تعالی کن خود تعالی ازمان ما شل بکتب ذکر خواه.